برای نخستین بار هنوز از اوایل سالهای 2000 در تاجیکستان کوشش‌های خود تنظیم کنی فعالیت وسایط اخبار عامه، تهیه و قبول کودکس اخلاق ژورنالیستی آغاز گردید. نخستین شده از میان کشورهای آسیای مرکزی و سابق اتحاد شوروی سالهای 2009 با اشتراک نمایندگان جامعه ژورنالیستی و کارشناسان ملی و بین المللی معیارهای اخلاقی فعالیت ژورنالیستی عبارت از 17 بند در تاجیکستان تهیه و قبول گردید. با گذشت 10 سال و روی کار آمدن شکل‌های نو و معاصر فعالیت ژورنالیستی پیش آمدند و سالهای 2020 و 2021 معیارهای اخلاقی فعالیت ژورنالیستی در تهیه نو قبول گردید. با استفاده از تجربه جا داشته و سبک‌های جدید فعالیت روزنامه‌نگاری معیارهای نو مکمل کرده شد و از 10 بند و زیربندهای علاوه‌ای عبارت هستند. مقصد از قبول چنین یک سند بلند برداشتن مسئولیت ژورنالیستان در جامعه و صفت کار و فعالیت ژورنالیستان می باشد. چند از همکسبانمان مضمون و محتوای هر یک بند معیارهای اخلاقی فعالیت ژورنالیستی را برایتان تفسیر می کنند و این معیارها را برای شما معرفی می کنند. ما نمایندگان واسطه‌های اخبار عامه و جامعه ژورنالیستی تاجیکستان حقوق اهل جامعه را برای دسترسی به اطلاعات و وظیفه وسایط اخبار عامه را جهت دسترسی نمودن اطلاعات و مساعدت به ایجاد افکار عموم تاکید نموده پرینسیپ‌های حساب دهنده بودن وسایط اخبار عامه و ژورنالیستان را به اودیتوریا و جامعه اعتراف نموده آزادی بیان را محوری فعالیت خود دانسته جهت تطبیق با وجدان آن مسئولیت درک نموده پرینسیپ های زیرین و همه مسئولیت را که از آن برمی آید قبول می نموییم. هیچ یک از این پرینسیپ ها و معیارها هدف محدود کردن آزادی بیان را ندارد. وظیفه حرفه‌ای و پرینسیپ های اساسی فعالیت وسایط اخبار عامه و ژورنالیست. رعایت معیارهای ذیل معنایی را دارد که وسایط اخبار عامه و ژورنالیستان مسئولند. احترام به حقیقت و حقوق جامعه را به حقیقت از وظیفه‌های اصلی ژورنالیست اعتراف نمایند. وابسته به این وظیفه بنیادی، وابسته به این مسئولیت، وظیفه‌داران پرینسیپ‌های آزادی جمع‌آوری و انتشار اطلاعات واقعی، اینچنین حقوق شرح و انتقاد خالصانه را حفظ کنند. حقیقت، واقع نگاری، عدالت، پلورالیسم و احترام به حقوق بشر را از اصول‌های اساسی فعالیت وسایط اخبار عامه و ژورنالیستان بدانند. مستقلیت سیاست ردکسیونی رعایت معیارهای ذیل معنایی را دارد که وسایط اخبار عامه ژورنالیستان مسئولند. فعالیت کسبی خود را قربان هدفهای تجارتی نکنند. در وسایط اخبار عامه فعالیت ایجادی باید کاملا از عملهای تجارتی و رکلام جدا باشند. مطلبها نباید زیر تاثیر شخص سیوم و یا خود ژورنالیست قرار بگیرند. مطلبهایی که به خاطر منفعت‌های تجارتی و رکلام یا حمایه منفعت‌های گروه‌ها و شخصان علاهیده انتشار می‌شوند باید کاملا از دیگر مواد فرق کرده اشاره مخصوص داشته باشند. برای انتشار نمودن و یا انتشار نکردن اطلاعات از گرفتن پاداش، مکافات پولی، تحفه‌ها، اینچنین جبران پولی‌های گوناگون، استراحت رایگان و دیگر امتیازهایی که فعالیت ژورنالیستی را زیر وابستگی قرار می‌دهند به آبروی ژورنالیست لطمه وارد می‌کنند و اعتماد را نسبت به وعا کاهش می‌دهند، خودداری نمایند. وسایط اخبار عامه را نباید به خاطر منفعت‌های شخصی استفاده برند و به اودیتوریا نگاشته‌های خود را تحمیل کنند. نشان دادن همراهی کسبی در مناسبت با همکاران به خاطر رسیدن به هدفها استفاده نکردن از اصولهای نامناسب و تنها کار گرفتن از اصول رقابت سالم در جامعه مهنتی و ژورنالیستی باید معیار فعالیت حسابیده شود. با موقع ژورنالیست هنگام انعکاس موضوعهای هدفمندانه مثل سیاسی، اجتماعی، دینی، معنوی احترام گذاشته ژورنالیست را بدون خواهش و رضایتش به آماده نمودن مواد رکلاموی جلب نکنند. ژورنالیست باید سیاست و آ را در اداره و بیرون از آن پایبند باشد. مناسبت‌های مهنتی را در دایره معیارهای حقوقی راه اندازی نمایند. در قسمت شرحنامه‌های مهنتی عاید به عهده‌داری‌های ژورنالیست اشاره شود که هنگام کار معیارهای اخلاقی کسبی را رعایت می‌کنند.
ژورنالیست شفافیت مناسبت‌های مهنتی با یک چند کارفرما و ترتیب انتشار مطلب یکسان در چند وعا را رعایت کنند. صحیحیت اطلاعات و مناسبت منصفانه با منابع اطلاعات. رعایت میراهای ذیل معنایی را دارد که وسایط اخباری عامه و ژورنالیستان مسئولند اندیشه، نظارت و دیدگاه‌های مختلف را خالصانه و بدون تحریف انتشار کند. در مطلب‌ها باید پرینسیپ موازنه نظری طرفین به نوبت گرفته شود. صلاح‌ها و تصویرها باید با محتوای متن مطابقت کند. هنگام دسترسی به اطلاعات به منبع آن احترام گذارند. با درخواست منبع مخفیتش حفظ کردند و با عملکرد خود برای آشکار شدن شخصیت منبع اطلاعات اینچنین سری کسبی ضمیمه فراهم نآورند. با حقوق مالکیت ذهنی احترام گذاشته از اثر دزدی، خودداری و هنگام اقتباس و بازنشر به منابع اشاره نمایند. با حقوق مصاحب به حیث هم مؤلف مصاحبه احترام گذارند. از باوری آدمانی که تجربه مناسبت با وسایط اخباری عامه و ژورنالیستان را ندارند سوء استفاده نکنند. زحمت کارمندان مرکزهای مطبوعاتی و خدمات مطبوعاتی را احترام نمایند. در نوبت خود جانب دیگر نیز در جریان پیشنهاد و پهن نمودن اطلاعات معیارهای اخلاقی فعالیت ژورنالیستی را رعایت نماید. هنگام انتشار مطالب از زبان خشونت و سخنهای نفرت انگیز استفاده نکنند. از استفاده عبارات اصطلاحات عامیانه یعنی ژارگون و واژه‌های خاصی نامفهوم در مطلب‌ها خودداری نمایند. در صورت راه دادن به کمبودی باید آن را اعتراف و اصلاح نموده تکراراً به خطا راه ندهند. اگر نادرستی مواد انتشار شده یا خلاصه در مورد اشخاص، املا، صرف و نحو که بعداً ثابت گردد باید از طرف همان وسایط اخباری عامه فوراً اصلاح و در شماره نوبتی تصحیح داده شود. هنگام انعکاس موضوعهای وابسته به تروریسم، افراطگرایی و دیگر موضوعهای حساس از احتیاط کار گرفته تلاش کنند که اطلاعات را خالصانه رسانند و به ترغیب آن راه ندهند. اودیتوری خود را از دستخوشی ترغیب اطلاعات این گروه ها شدن حفظ کنند. ژورنالیستان فریلنسر یعنی آزاد، کپی رایتر یعنی متن آفر، ریرایتر ها یعنی نسخه آفر، ژورنالیستان بلاگر ها، ژورنالیستان شهروندی و دیگر پهن کنندگان اطلاعات هنگام راه اندازی فعالیت باید به معیارهای اخلاقی فعالیت ژورنالیستی و سیاست ردکسیونی وسایط اخباری عامه احترام گذارند. احترام حیات شخصی و دیگر حقوق انسان. رعایت معیارهای ذیل معنایی را دارد که وسایط اخباری عامه و ژورنالیستان مسئولند. به حیات شخصی انسان احترام گذارند. از پهن نمودن اطلاعات حیات شخصی محرمانه از جمله زندگی خانوادگی، وضع سلامتی، منصوبیت، جای زیست، مکاتبات و مکالمه تلفنی خودداری نمایند. انتشار اطلاعات مربوط به زندگی خصوصی تنها با رضایت شخص و رعایت محرمانه بودن اسناد امکان دارد. در وسایط اخباری عامه انتشار مطالب از زندگی خصوصی اشخاصی که برای جامعه اهمیت دارد امکان پذیر است. در صورت ضرورت جمعیتی و یا حفظ منفعت‌های جامعه انتشار اطلاعات در مورد زندگی خصوصی خادم جمعیتی به طور استثنا امکان پذیر می باشد. با سوء استفاده از تصویرها و جزئیات نقلی همه گونه آفت، صدمه، مرگ، کوشش خودکشی، جراحت، تجاوز، خشونت، آزار، تحقیر که امکان دارد به احساس آدمان تأثیر منفی رساند راه ندهند. از انتشار اطلاعاتی که شخصیت قربانیان سودای آدمان به اسارت افتادگان با شمول اسیران جنسی و مهنتی را آشکار می‌سازد خودداری کنند. در مطالب از اشاره به نقصان‌های جسمانی انسان خودداری کنند. هنگام انتشار مطالب از عکس و نواری که در آنها حالت از ناتوانی و شکنجه و عقوبت حیوانات استفاده شده باعث انگیختن حسیات انسان‌ها می‌شود دست کشند. احترام به اخلاق ملی و فرهنگ خلق‌های دیگر. رعایت معیارهای ذیل معنایی را دارد که وسایط اخباری عامه و ژورنالیستان مسئولند. هنگام انعکاس همه گونه موضوع باید نزاکت اخلاق ملی را پاس دارند. با انتشار اطلاعات و معلومات که بد اخلاقی و فحش را تبلیغ می‌کند و اخلاق ملی را کاسته می‌گردانند راه ندهند. در مطالب انتشاری فرهنگ، رسم و آیین، نظر و جهانبینی و اعتقاد دینی قوم و ملت‌های دیگر را مورد احترام قرار دهند. با نقض حقوق انسان در زمینه منصوبیت‌های نژادی، ملی، محلی، زبانی، دینی، سیاسی، اجتماعی و جنسی راه ندهند. احترام به حقوق کودکان، شخصان نابالغ و افراد دارای معیوبی. رعایت معیارهای ذیل معنایی را دارد که وسایط اخباری عامه و ژورنالیستان مسئولند.
аз расонаӣ кардани маълумоти шахсии афроди ноболиғ ки барои шиносоии онҳо дар иртибот бо ҷурми ҷиноӣ ва ҳама гуна қонуншиканӣ мавриди истифода қарор мегирад, ба истиснои ҳолатҳои пинҳон шудан аз мақомоти ҳифзи ҳуқуқ худдорӣ намоянд. дар интишори иттилооти назарпурсӣ ва аксунавори ноболиғон ва шахсони дорои маъюбӣ, инчунин ҳангоми инъикоси ҳодисае ки манбаи иттилоот ва ё қаҳрамони матлаб кӯдакон, ноболиғон ва афроди дорои маъюбӣ бошанд ва ин иттилоот эҳтимолан ба зиндагии онҳо халал ворид намояд, бояд эҳтиёткорӣ ва худдории махсус нишон диҳанд. ҳангоми дар матолиби интишорӣ ошкор кардани шахсияти гумонбар, ҳабс шуда ва маҳкумшудагони ноболиғ ва ё қурбониёни хушунат ва озори ҷинсӣ эҳтиёткорона муносибат кунанд. аз кӯдак ва ё шахсе ки масъулияти ӯро ба зимма дорад барои мусоҳиба, видеонавор, интишори аксҳо ва маводи мустанади ба ӯ дахлдор тарҷеҳан дар шакли хатӣ ва ҳамеша бо забони ба кӯдак фаҳмо иҷозат гиранд. ризоят бояд довталабона бо хоҳиши худи кӯдак ва ба истиснои ҳама гуна усулҳои маҷбуркунӣ бошад. кӯдак ва шахсоне ки масъулияти ӯро ба зимма доранд бояд комилан огоҳ бошанд ки бо журналисте суҳбат мекунанд ки мақсад дорад ин матлабро аз тариқи васоити ахбори омма интишор кунад. дар рафти мусоҳиба ба кӯдак зарари равонӣ нарасонанд, ӯро маҷбур накунанд ки азоб, дард, талафот ва дигар рӯйдодҳои душвори зиндагиро дубора эҳсос кунад. аз кӯдак хоҳиш кардани ҳар гуна амалҳое ки барои таҳияи як навори таъсиргузор ва ё як гузориши ҷолиб заруранд ҷоиз нест. маҳдудияти сину солиро дар матлабҳои интишорӣ мушаххас намоянд. эҳтимолияти бегуноҳӣ. риояи меъёрҳои зайл маъноеро дорад ки васоити ахбори омма ва журналистон масъуланд. ҳангоми инъикоси мавзӯъҳои ҷиноӣ то даме ки суд гуноҳи шахсро исбот накардааст, аз пешдоварӣ ва қазоват худдорӣ кунанд. ҳангоми инъикоси мавзӯъҳои марбут ба ашхоси боздоштшуда, гумонбаршуда, зери тафтишот қарор дошта, судшаванда, инчунин мурофиаҳои судӣ аз истилоҳоти қабулшудаи ҳуқуқӣ истифода баранд. аз интишори ҳама гуна иттилооте ки дар ҷараёни тафтишоти то марҳилаи судӣ дастрас шудааст, ба хотири халалдор нашудани раванди тафтишот, ба истиснои ҳолатҳое ки интишори он аҳамияти ҷамъиятӣ дорад ва ё ин маълумот дар дастрасии омма қарор дорад ва ё расонаӣ шудааст, худдорӣ кунанд. муносибати мунсифона, воқеъбинона ва холисона ҳангоми инъикоси маъракаҳои интихобот ва райпурсӣ. риояи меъёрҳои зайл маъноеро дорад ки воситаи ахбори омма ва журналистон масъуланд. дар муносибат бо ҳизбҳои сиёсӣ ва номзадҳо таҳаммулпазир бошанд. шахсияти номзадҳоро таҳқир накунанд ва назару андешаи онҳоро ба масхара накашанд. матлабҳои бадномкунанда, дорои тӯҳмату таҳқир ва таҳдидро ки дар нисбати номзадҳо роҳандозӣ шудааст, интишор накунанд. имконоти баробарро барои ҳамаи номзадҳо ҷиҳати муаррифии барнома ва эҷоди фазои гуногунандешӣ дар воситаи ахбори омма холисона мусоидат кунанд. ҳангоми истифода аз саҳифаи нашрияҳо ва барномаҳои радио телевизионии пулакӣ, ба истиснои воситаи ахбори оммаи ҳизбӣ, тарафи ягонаро пешниҳод кунанд. матлаби дорои муҳтавои рекламаи пинҳонии сиёсиро интишор накунанд. барномаи пеш аз интихоботиро ки аз ҷониби гурӯҳҳои ҷонибдори ҳизбҳо номзадҳо барои интишор пардохтшаванда ё ройгон пешниҳод шудаанд, бо дархости онҳо омода гардидаанд, бо аломати махсус ишора намоянд. ҳамраҳии касбӣ риояи меъёрҳои зайл маъноеро дорад ки ВАО ва журналистон масъуланд. ҳамраҳии касбиро риоя кунанд. журналистеро ки барои фаъолияти касбӣ мавриди таъқиб қарор мегирад, пуштибонӣ намоянд, аммо ин маънои онро надорад ки ба хотири ҳамраҳӣ аз кирдори ғайриқонунии ҳамкасбон чашм пӯшанд. аз иҷрои амалҳое ки мухолифи имиҷи касбӣ аст худдорӣ намоянд. бо ҳамкорони худ ва ҳамкасбони дар ВАОи дигар даргир нашаванд. аз ВАО барои ноил шудан ба ҳадафҳои ғаразноки худ ва бо мақсади тафриқаандозӣ дар байни ҳамкорон истифода накунанд. ба фишор аз ҷониби соҳибмулкон, рекламадиҳандагон, сарпарастон ки бо мақсади таъсиррасонӣ ба инъикоси матлаб сурат мегирад, муқовимат нишон диҳанд.
در حالی که چنین فشار خوفی به مشکل جمعیتی مبدل شدن را داشته باشد، برای حل قضیه به همکسبان و جامعه مراجعت نموده مسئله را عمومی کنند. بین وعای حکومتی و غیر حکومتی تفاوت نگذارند. ترتیب عملی گردیدن معیارها در حال رعایت نگردیدن معیارهای اخلاقی فعالیت ژورنالیستی در تاجیکستان، هر شخص علاقمند میتواند به شورای وسایط اخبار عامه تاجیکستان که نظارت رعایت معیارهای مذکور را به دوش دارد مراجعت نمایند. قرار شورای وسایط اخبار عامه دایر به این قضیه در وسایط اخبار عامه انتشار می شود.